سلام كبرات تغتاتلتي على تويان دينات تفتاو تكشو لومي على تعسد تشوعة مسكرم كل تشهني سنة 4 تنزبلنا يوم على تويان دينات حيثنا لكم كريمنا لنا كسامو داتا مسانا حطنحونا الدم مجمري عرستاتو عبكي حبهري عبسقات فتيرة صنحت مركبنا لدينا وحسبوتا وطيا ونان فيسبوك المعكنا زينا روسيا عقيدو ወታደራው ኃይል ዝምርሃ ዘለው ሀገራት ምዕራብ አፍሪካ አባራዊ ፓስፖርት ከተከማየን ዝብሉን ካሎትን አለውና ከሰሞ ዳታ መሰናው ጸንሆን አደም አብቀይ ባህር ሀደጋ ከተወረደ አብስጋት ፈቲራ ጸንሐት መርከብ ነዳዲ ነው ህስቦታ ወጥያ ለተሐደ ሚሊዮን በርቢል ነዳዲ ጽናዝ ነበረት መርከብ አፍስነ ህይወት ከይ ባህር በከላ ኃይ ተሰብ ሻቁለት ፈቲራ መስማሃይ ፍለት አብቲ ቦታ ተዋፍዩ ዘንዶ ለፈንታው ኃይል ባህር ህብረት አውሮፓ بسوني عصد تشدشت مسكرم أبزو صوحة بريسا إتاكت ندد صنحت مركب بزد تخايد داقماي تعارك توصي خمز خالت غاليسو أبحتي حلوان فنتا وحايلتات بحر حبرت إتا مركب نداد كين تبتنا وبحست بوتا وطيان لاك كبل إتي أبقيه بحر توافير زلو والتحدر وحايلي يابسيرو بسنبت سحبتي جلاو مستا مركب كان لاقباكي لنا لوا نتا مركب دمانا وبحست بوتا مكتات مسرحي كايدان لو كبل እቲን ዝተፈላለያ ሀገራ ዝውክል ኃይሊ ኣበይ ክስሓ በሪታ ሂቡ ነይሩ እቲ ስርሒት ብመርሕነት ናይ ብሕቲ ትካላት ዝተፈጸመ ኮይኑ እቲ ኣውሮፓዊ ሓይሊ ነታ መርከብ ይኹን ነቲ ንምውፃእ ዝተኻየደ ስርሒት ሓለዋ ክገብር ምስምሐው ተፈሊጡሎ እታ መርከብ 21 ናሓሰ ብሚሳይላት ሕቲ ተሃሪማ ዕንወት ምስ ወረዳ መልሕቓ ሰዲዳ ደው ከም ዝበለትን ኣባላት ኣገዲፎማ ከም ዝኸዱን ይዝከር ካብ 23 ናሓሰ ጀሚሩ ኣብ ዝባና ዝተወልዐ ባርዕ ከዓ ክሳብ ሎሚ ከም ዘይጠፈአን ኣብ ፈለማን ናይ ዝወርሒ ናውሕስ ቦታ ንምስሓባ ዝተገበረ ፈተነ ከም ዝፈሸለ እውን ይዝከር ኩናት ካዛ ኣብ ፈለማ ጥቅምቲ ዝሓለፈ ዓመት ድሕሪ ምውልዑ ዕጡቃት ሕቲ ኣብ ልዕሊ መረኸብ ንግዲ መጥቃዕትታት ብምፍፀሞም ነቲ መስመር ንምውሓስ ብኣሜሪካን ብሪጣንያን ከምኡውን ሕብረት ኣውሮፓ ዝምራሕ ልፍንታዊ ሓይሊ ኣብ ደቡባዊ ቀይሕ ባሕርን መሽመጥ ዓድንን ተዋፊሩ ምህላው ይፍለጥ ዕጡቃት ሕቲ እቲ ዘካየድዎ መጥቃዕትታት ግብረ መልሲ ናይቲ እስራኤል ኣብ ቃዛ ተካይዶ ዘላ ኩናት ኮይኑ ንፍልስጤማውያን ንምድጋፍ ዝዓለመ ምዃኑ እዮም ዝገልጹ ነተን ምስ እስራኤል ኣሜሪካን ብሪጣንያን ርክብ ዘለወን መረኸብ ጥራይ ዕላማ ከም ዝገብሩ እኳ እንተገለጹ ንኻልኦት መረኸብ እውን ከም ዝሃረሙ ይፍለጥ ኣብቲ መስመር ብዝፈጠርዎ ጸጥታዊ ስጋት ዓለም ለኻዊ ቁጠባዊ ሳዕቤና ኸቲል እዩ ብዙሓት በቲ ኩነታት ዝሰጋም መረኸብ ንግዲ ብደቡባዊ ጫፍ ኣፍሪካ ኣቢለን ካብን ናብን ምዕራብን ምብረቕን ክጓዓዛ ተገዲደን ኣለዋ ወናን ፌስቡክ ሜታ መደናገሪ ስልትታት ብምጥቃም ጽልዋ ንምፍጣር ተዋፊሮም ንዝበሎም ብዙሓት ማዕከና ዜና ሩስያ ካብ ዘመሓድሮም መድረኻት ማሕበራዊ መራኸቢታት ይግድ ከም ዘሎ ኣፍሊጡ ሜታ ኣብቲ ዘውፅኦ መግለጺ ኣብ ልዕሊ ማዕከና ዜና ሩስያ ጥንቀቐ ዝመሎ ስግምቲ ወሲድና ሮሽያ ኣርትን ካልኦትን ብሰንኪ ኢዳታውነት ካብ መተግበርያታትና ኣጊድናዮም ኣለና ኢሉ እዚ ገዳ ኣብ ዝመፁ ሒደት መዓልታት ተግበራዊ ክኸውን ትፅቢት ይግበር ማዕከና ዜና ሩስያ ኣብ ፖለቲካ ምዕራባውያን ጽልዋ ንምፍጣር ይፍትና ኣለዋ ብዝብል ክስታት ልዑል ክትትል ይግበረለን ምህላው ይፍለጥ ከም ውልቲቱ ድማ ኣብ መሓዳሪ ፌስቡክ ኢንስታግራም ዋትስኣፕን ትሬድስን ዝኾነ ሜታ ነዚ ስጉምቲ ይወሲድሎ ሜታ ቅድሚ 2 ዓመት እውን ተበጻሕነት ብመንግስቲ ሩስያ ዝውነና ማዕከናት ዜና ንምግታእ ስጉምትታት ከም ዝወሰደ ይፍለጥ ኩናት ዩክሬን ሩስያ ካብ ዝውላዕ ንዳሓር ሕብረት ኣውሮፓ ዩክሬንን ዓባይ ብሪጣንያን ኣብ ግዝኣተን ማዕከናት ዜና ሩስያ ክዕፀዋ ኣለወን ክብላ ጸኒሐን እየን ኣሜሪካ ኣብ ዝሓለፉ መዓልታት ቴለቭዥን ኣርቲ ንሓደ ትካል 10 ሚልዮን ዶላር ብምኽፋል ሕቡእ መልእኽቲ መንግስቲ ሩስያ ክሕልፍ ፈቲኑ ኢላ ብምኽሳስ ኣብ ዝሓለፈ ዓርቢ ብሓላፊ ጉዳያት ወፃኢ ኣንቶኒ ብሊንከን ኣቢላ ማዕከን ዜና ኣርቲ ኣካል ስለላ ሩስያ ብምባል ማዕቀብ ምንባራ ይዝከር ብሊንከን ኣብ መግለጺኡ ኣርቲ ካብ መንጎ ብመንግስቲ ሩስያ ዝድገፉ ማዕከናት ዜና ከም ዝኾነ ብምሕባር ምስ ትካል ልሕነት ሩስያ ርክብ ዘለዎን ሳይበራዊ ልኡኽ ዝተዋህቦን እዩ ምስ በለ ትካል ኣርቲ ብወገኑ ንዘረባ ኣንቶኒ ብሊንከን ብኤክስ ብቐጥታ ኣብ ዝፈነዎ መልእኽቲ ሓድሽ ውዲት ኣሜሪካ ክብል ገሊጽዎ ምንባሩ ይዝከር ንዘባዊ ማሕበረሰብ ቁጠባ ምዕራብ ኣፍሪካ ኢኮዋስ ራሕሪሐን ዝወፃ ብወተሃደራዊ ጉጅለ ዝምርሓ ሰለስተ ሃገራት ምዕራብ ኣፍሪካ ኣብ ዝቕፅሉ መዓልታት ሓድሽ ሓበራዊ ፓስፖርት ክጥቀማ ክጅምራ እየን
مالي بوركينا فاسو نيجرن ابز حلفت ري كابتي زباو ودب كم زوصات فلت كوينو وتادرابن مرحت زن هاغرات كاكلتشن عيسان كساكلتشن عيسان ابزلو وان بعلوا سلطان كم زحزو يفلت دهرزي علواتات هاغرات معراب افريكا سيفيلاو بمحداد بغطف نابز نبرون خملس ابل عند زوم مرحتي معكوا امبيرن نيرن انتو هنا نيكواس بمرحراح لفنتي هاغرات ساحل مسرتا سدستين هاغرات نزق ربو تاوعيتات نتيجان حبرتن كحيلاين مريتن مراحي مالي كولونيل اسيمي قويتا حبرو سندات قعزون خلونا ابز صعبو معاتات حدش حبرو باسورت اب اقل قلوت كوعليو بمبال قليسو يزيو بريزنت لفنتا هاغرات ساحل زخونا كولونيل قويتا نتوان تادرابين مرحتي زخري كداماي عمت اتيز مترتو لفنتا هاغرات ساحل ابز خبرلو حد معالتي اقدميو نزي تزاريبو زلو اتي بريزنت اما قلسيو اب سلستين هاغرات زتوها هادا زرقها حابريتان خهلو زتبابع حابراو اقل قلوت نمجمار كمز مدابو ونقاليسو اتامو تهدرابين مرحتي كاب زباو محبر سوكو التوام عراب افريكا ايكواس نزل آلم كم سنة تلو اب زحلف حملة بمفلات كاب حيرتات وصاي ناتا زخونن اب كبرتات افريكا استمسرتن حبرت كمسرتو كمز دليو قاليسو امنيروم زباو محبر سوكو التوام عراب افريكا ايكواس اتي تنتي لزوطا قجلة زواو من فنشالن زباسة تتاوصا قماتن كم دسع باتن كغيو هنا تسي أبزلا سودان دارقا أكلو تميتان لو كبل ودبتان عالم علاو غيرو أبتا بخينات حرحيد استهاسي سودان تميت دارقا أكل بوتا تيزلو زبل وانا داريكتر ودبتان عالم دكتور تيدروس أرحانوم كنتا سودان عزيزة سكفيو اتسفيح مزنبال حجي بزلو أب عالم اتزعابي ييو أبينو دما اب كل بوتات ميتالو كبلو غاليتوم زاغيت 13 مليون سبا تفنغيلوم كمزلو بمغلاص محبر سبع عالم من السودان ذهبوا اكلبو بحقي تحت مهانو غاليتوم ام يازيا 2023 امونغو سراوي السودان وتهدراو حيلتات كلتف دغفن كينات حد حد كاب جمر ندحار مع شحز غتصرو سبات كمستقتلو يفلات ابوم بر ودب حوحا دكتور دبرتيون ابتي تمال مسنيو هورايزن ميديا زكايد وكالة محتت ابتي ابتغراي استخايد دماو كينات زقلس موت حاد مليون زيقاتات استقانينان حاكينيا استرقاقات سخصري كم زيكونن تزاري بوم نيروم نروت تغاتيلو دما اما حبرو ميديا كبيد وغسان تقاو مونا قاتي مواميو بوزاحات ميدياتات امحاران منقستن ون نزرابو مركوس بمكبر هنا ابتغراي جونوساي ديفت سرنان حوحات با امريكان حبرت سبع عالمن قسم معز فترو بروبوغاندا مخنو كغلطو تاني حميم دكتور دبرتيون نزد تخطيلو قبر ملسن مهاب نومي ام حبرو ميديا ملسي بوالو اتي ملختي كم زيبل مسنيو هورايزن ميديا ابز نبرني صانحيت مسكالو قداي تزاميدو ابز هابكو وستون حساب يونوسايد مسكوتري تاساسيرو بغيغاز توسد اردادا كم زلو بزيت فلالي اقواب كابزلا كملي قبر ملسي تغنزي بوالو ابزي بقلتي كقلتو زدل قداي ابل على حزبنا استفتسمن زفتسم زلو جنوسايد ولا بنصور نمغمات حجون قنا ابتحت وررتي زلوون زسنحون بوتاتات معراب تقراي سلمتي ابز توسن كفال دبوب كناما ايروب زبتسحة قدات بزتمال امكتات زحتنا انتخونا اتي زبتحنا سباو قدات قن لعلتي استقلتا غطري كهوون كم زقل كقلتي دلي مغنياتو اتي جنوسايد اب حد حد صدرابي تقراي استفتسمن كلو زفلتو حاكن سلزخونا ابنت ودبنا حوحات ونزيلو كاب زغطينو اوشتنا زنبارو سوات قن نبعلوم ناتا غيروم نخالة تحتاتي نمقبار نتون فتسام تجونو سايد ناتا نموطان تحتات النت نمقلباتن حاسيبو ميسرحون نيروم النون انا كقل صوز دلوخوكا بزعبا علاما نايزوم اكالات مبر قابل على حزبنا استفتسام جونو سايد كسري نمقلات ايكونان يلوم ازا خمز بلا قبن بعالم لخد كالات كيتسارنا قبرو قبل نزفت سموها كلات نفتحو المرحمنات مغتنا بجنوسايد تسلو مصابات كمزي يبلونا اللون مبال استدربة أقلان تامبر نجنوسايد تقراي بزقونا مكردي أبعد تزود كمزي كونا داقي ما كرقا قس إدالي كبلو قليصوم كاب هاقرات معراب كتالي استسابوتا تالوني تبر روسيا كوردان زخل مدكعات نمكل خال بزح السراويتان أبحال نتبح مش مليون كتعب يوم مخانا قليصا ابتي بريزنت فلاديمير بوتين تمالي سوني زفرمو دنگاگه
سراويت تا هاجر كابتن صنحو بسحي 180 شح كوسخي بز حدش مدب روسيا اب عالم لتشاينا سيبا زبز هبزح سراويت كلوايو تشاينا ابزي وانزي كلتا مليون نطفات ابالا سراويت كمزلو واي قلت ورار يوكرين اب كلتشحن اسران كلتن كابز جمر ندحر زي وسخ وتهدر دراس هلساي ابرو مخانيو بزهم موتاتن كوسلاتن زاقيت وقعو زي قلت كوينو اب يوكرين تراي اسا شوعات ميتشح سراويت روسيا توافيرم كمزلو اقل قلو زينا فرنساي تكس اب داباتن دبارقن بستو العقشت بوحدو شمون تسبات ميتوم تعلي الصلاسة قسيلوم كبلو منجتات حكمنا حبيروم اب كتماتا داباتن دبارقن امنقع عطوقات من الشافانون منقسن كابت مالسوني جميرو لومي سولسوال زغطل زلو من لوات تقسي بوحدو شمون تزيقاتا تغطيلوم استاد صلاسة دما حكمنا ورديت كمستا قبرلوم منجتات حكمنا سمين قندر افليتوم منقستو خونا من الشافانو بزعباتي استحدث قنطي زاقي تهبوا وقعوا مجلس يلون بزي كاتوم اب هوسبيتال مسبتحو زموتو قطرون بلكان مفلاتوم زي تخالك هالوتون موتات كمزلو عم حدل تتكبابي قليسو مالو دابات ايرتراويان زنبرولو زلو وردا خوينو انتوغونا اتوم سدتانياتات باتي زدحارة قنطي كمدي تتنكفو دمسا امريكا بسركي ززراربوم نبرت تتمعسكرن عم حدل توردان قليسوم بسنك تزلو قتشت نقداو التكالاتن هزباو اقر قلوتن نغلتا معطات تعاتي من لاو تفليتو عالو نعمة تغتشعني سران اربعة مس مالي جاويت كانتا ترانقانو سايكلين تيم بمقان زحلفة إلتراو مرهاو كردوس اسبانياويت كلب برغوس بيهج كساب كلتشعني سران شدشن مسا اخطاوت كمزفر رمتو تاقانتا حبيرا مس دوو افريكاويت كلب دايميشن داتا استبعلت المجمر تاقزي اب كلتشحن عسل تحموشن مس دانيال تغلى عيمانوت بمخان قدمت تسلمت افريكاوين اب تور دي فرانس تساتفو كخوون زقال مرهو قدوس تجعات تاقزي اب جراند تور مالت بولتا اسبانيا جرو دي ايطاليان تور دي فرانسن كوالادر زقالن شمون تعابتات مسعبيتي كنواز استوالادرن مكور تغدادا مايو